هذا بطل قصتنا العربي بامبار. الكلام ذا قبل حوالي 30 سنة. قالوا له أمريكا مقابلة لسواحل المغرب على بعد 6000 كيلو. قال يا ولد، أنا لو معي قارب أحط رجلي ما أوقف إلا في نيويورك، لكن ما معه قارب. قابل ولد شباب برضو جريء، قال له أنت معك قارب، وإيش رايك نحط رجولنا ما نوقف إلا في نيويورك؟ قاموا يقضون أغراض، أخذوا لهم فاكهة، مونة، موية، وركبوا في القارب الصغير ذا ودخلوا في البحر. تاهوا بعد 3 شهور، ما دروا إلا هم أمام ساحل جزيرة غويانا في البرازيل. استقبلوهم أهالي جزيرة غويانا بالترحيب. وش هالجراءة؟ قارب صغير تقطعون المحيط الأطلسي. المهم حيوا فيهم كم يوم وعالجوهم لأنهم فقدوا وزنهم وصار عندهم جفاف، وركبوهم الطيارة وردوهم المغرب.